آ علاجاں چہ یک علاجے قسط الہندی، اے یک درچکے۔ قسط الہندی، نبی صلی اللہ علیہ وسلم آئی نام گپت اور گوشت کہ اشی توکا ہپت شفا ہستے، اشی توکا ہپت شفا، اور اے عجیب ہے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ چان توکا یکے ہمشیں کہ گٹان دانگ کہ درکیتیں، چکان خاصتاً گٹا کہ دانگ درکیتیں، وہدا آہاں نوک کپتگاں، جتگاں، لتارتگاں، تو اشی چہ تکلیف بی۔ نبی صلی اللہ علیہ وسلم دیت، گوشی کو چکاں چیا تکلیف کنے، شما کشے۔ ایشی قسط الہندی ہمشیا بزیرت اور ایشیا دوائے بکنے۔ اور آئی دوا ہمشی کہ آئی پونزا مان کنے۔ یعنی قسط الہندیا ٹیل توکا کنے یا آپ توکا کنے، آئی دماغ مان کنے۔ اور ہمے پیما جن و شیاطینان مستریں تاچینگے یکے، یعنی اے تجربہ اچ ثابتیں کہ اے آئی پونزا وقت دیگ بی مریض ہے، تو اللہ رب العالمین آئیا شفا دا۔ اور دگہ بازیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ذات الجنب، جنب یعنی لاپا مردمے کہ کشا یک دانگی نادراہی درکے اور غالباً ہمشی کہ آ ہما سلیں بیماری، آئی بلوچ گوشاں سرطان یعنی کینسر وغیرہ، تو ای واسطہ ہم یک بلاہیں عظیم علاج ہے۔ اور جسم عام پورے علاج ہے، یعنی پرچی کہ زہرا درکا۔